فجر فجر نال لوہار آ چکن، ݙٹھے نے سریا مریا ٹکیندے پن۔ اے چیک کرو۔ مال چیک کرو تے ݙٹھے نے بھردا کھڑے، پروں بجری، سیمنٹ، کھاد، ریت، مٹی کراندا۔ ݙٹھے نے دیہات والے ایویں گھوٹ پہلو پہلو کام کار کرانا تے بعد ہی گھوٹ تے بڑدن۔ اے شہری شہر والا دیہاتی کلچر نہیں ہے۔ فٹ اوں والے بڑدے پن، ہݨ ݙٹھے نے فٹ تھئے پن، ݙٹھے نے اے چیک کرو۔ استاد اتنا اے جنگلہ ٻدھیندا پئے، ݙٹھے نے اے سارا کم تھیسی ایندے نال۔ فٹ اے فٹنگ مٹنگ کر کے چائی ویندے، ݙٹھے نے اے ݙیکھو۔ اے چیک کرو، کنگن بڑدے پن، مطلب استاد گرمی دے وچ فٹنگ کریندا ودے، ݙٹھے نے۔ چیک کرو، اے چیک کرو، استاد مطلب مشین دا زور لئی پئے، ہینڈل پھرکیندا پئے۔ او چل ڳئی، او چل ڳئی۔ او تے اتھاں فرمے مرمے فٹ تھی چکے، ݙٹھے ہیں۔ تلے کرو تاں اے آیاں کھڑیاں سیمنٹ ڈرم سالے جاں بھریاں رہیاں۔ اے چیک کرو، اے چیک کرو۔ میں کہ سارا دے شاؤٹ اٹھ گھدے، مبو دا شاؤٹ گھننا پئے ڳیا، وہ آخر۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساری ریکویسٹ ہے، سارے چینل مار کنوں جلدی جلدی سبسکرائب، فیس بک کر کنوں فالو، ٹک ٹاک کر کنوں فالو۔ اڄ کریں مزیدار ویڈیو شروع۔ ایندے پچھوں بیک گراؤنڈ تے پہلا ولاگ تساں ݙٹھا ہوسی، اساں سریا مریا ونڄ چاتے، ہݨ بݨیندے جݨیندے ٻیٹھن، نال نال تہاکوں پیاری پیاری اپڈیٹ ݙیندے تے۔ اے یوٹیوب فیملی، فجر فجر نال لوہار آ چکن، ݙٹھے نے سریا مریا ٹکیندے پن۔ اے چیک کرو۔ اڄ تہاکوں نال نال کم دی اپڈیٹ ملسی رہندی انشاءاللہ۔ اوکے۔ اے آ چکی ہے مشین، ݙٹھے نے مشین کس چیز واسطے آ چکی ہے۔ اڄ پیندا پئے لنٹر، لنٹر پیندا پئے کمرے دا اس واسطے۔ اوکے دی رپورٹ ہے۔ اے ݙٹھے نے مشیناں شیناں آ چکی ہیں، ݙٹھے نے سارا کجھ۔ اڄ تہاکوں پورے ݙینہہ دی اپڈیٹ ملسی رہندی انشاءاللہ، پوری پوری پیارے پیارے سین تہاݙے نال شیئر کریسوں رہندے۔ اوکے، حالے سریا ٹکیندا پئے نا، اصل ڳالھ ہے، حالے مشین چلسی سارا کجھ۔ اے چیک کرو، کنگن بڑدے پن، مطلب ڳالھ ہے سریاں دے فٹنگ مٹنگ تھیسی پوری تے بعد ہی انشاءاللہ تہاکوں پوری پوری اپڈیٹ ملسی۔ پہلے شاؤٹ آؤٹ دے وچ تساں ݙٹھا سی میں بنین پاتی کھڑا، ݙوجھے شاؤٹ آؤٹ تے تساں ݙیہدے پئے میں جوڑا پاتے۔ اے چیک کرو۔ تاں استاد گرمی دے وچ فٹنگ کریندا ودے، ݙٹھا ہی نے۔ اے ݙیکھو، اتھوں دا ویندے تہاکوں ݙکھیندے سے کیویں دیہاتی کلچر، کیویں مطلب کمرے شمرے بڑدن۔ اتنی گرمی، اتنی گرمی، تساں ݙٹھا ہی نے، میرا پگھر وہندا کھڑے۔ تہاݙی محبت، تہاݙی چاہت کولوں تہاکوں بور نہ کرے ویڈیو اس واسطے۔ میں اپݨی روزی دا پھٹا بند کر کے آیا کراں تہاݙی وجہ کول۔ یوٹیوب فیملی کمنٹ لازمی ݙسݨا ہے تے ولاگ بور تاں نہیں کریندا پیا۔ اے چیک کرو۔ اے چیک کرو، مشین دی پوری فٹنگ تھیندی پئی ہے۔ اے ݙیکھو، اے سارے کمرے ممرے دی، اے لنٹر منٹر پویسی۔ انشاءاللہ پیاری پیاری تے خوبصورت جئی تہاکوں نال اپڈیٹ ملسی انہاں دی۔ اوکے، اے کیویں چلدی مشین، او تہاکوں نال نال ݙکھیندے ہیسے۔ اے انجن منجن تے ہر شے۔ اے تساں ݙٹھے نے فٹ اوں والے بڑدے پن، ہݨ ݙٹھے نے فٹ تھئے پن، ݙٹھے نے اے چیک کرو۔ استاد اتنا گرمی دی کام کریندے پئے، ݙٹھے نے اے چیک کرو۔ کمنٹ دے۔ اچھا، سرائیکی کوں آہدن جنگلہ، اے جنگلہ ٻدھیندا پئے، ݙٹھے نے اے سارا کم تھیسی ایندے نال۔ فٹ۔ سلیم استاد دی وی۔ اچھا۔ تونسے دی دکان سروے سروے ترمن دی چیز دی۔ حقیقت ڳالھ ہے، فٹنگ ݙٹھا ہی نہیں انہاں دی کرݨ۔ اتنی گرمی وچ کم کرݨا ہر بندے دا وس نہیں، قسم ہے، وݙی گرمی ہے۔ میں نکما کھڑاں تے میݙا پگھر وہندا کھڑے، جیڑھا کم کریندا کھڑے، اوندا کتنا پگھر وہندا کھڑے، اے سوچو نا پروں۔ اے ݙیکھو فٹنگ مٹنگ ہر چیز تھیندی پئی ہے۔ سریا میرے خیال دی ٹکیندا پئے۔ اے چیک کرو، استاد مطلب سریے کوں ٹکیندا پئے۔ اے تھیندی پئی ناپ۔ چک ڳئے، چک ڳئے، یوٹیوب فیملی چک ڳئے۔ اے فٹنگ مٹنگ کر کے چائی ویندے، ݙٹھے نے، اے ݙیکھو۔ اے ݙٹھے نے ریت میں سیمنٹ میمنٹ پیندی پئی مشین دے وچ، تے مشین مطلب چلدی پئی ہے۔ اے چیک کرو، اے چیک کرو، استاد مطلب مشین دا زور لئی پئے، ہینڈل پھرکیندا پئے۔ حال چلدی نہیں، مطلب حال زور نہیں لڳدا میرے خیال دی اس واسطے۔ اے ݙیکھو بھئی، سیمنٹ شیمنٹ، جیڑھا مشین چلسی جیڑھے ویلے کمریاں دی فٹنگ تھیندی پئی ہے، تہاکوں نال نال پیاری پیاری اپڈیٹ انشاءاللہ ݙیسوں راہندے۔ اے ریت، بجری، سیمنٹ نال رلسی، ولا مسالہ بݨسی، مسالہ بݨ کے او چل ڳئی، او چل ڳئی، او چل ڳئی، او چل ڳئی۔ کمرے دی فل تیاری ہے۔ کلچر دے وچ تہاکوں ایجھے جیہے سین ݙکھے ہوئے انشاءاللہ۔ استاد مطلب ہے پاݨی سٹیندا پئے مشین دے وچ، مشین وچ پاݨی سٹ کے سارا اے چیک کرو۔ اے چیک کرو، مسالہ شسالہ ہتھ تے وی ڈھاندی پئی ہے۔ اے ݙیکھو تے اتھاں فرمے ورمے فٹ تھی چکے، ݙٹھے ہیں۔ اے چیک کرو، مشین چلدی پئی، مسالے شسالے بݨیندی پئی ہے۔ مسالہ جیڑھا تیار تھی ویندے نا، ولا آ ویسی۔ اوکے۔ استاد کوں زیادہ پتہ لڳدے، استاد نال کھڑے دیا۔ اے چیک کرو، یکے فرمے ورمے چا کے، فٹنگ مٹنگ کر کے۔ اے چیک کرو۔ سین نہ گھن سڳیا اوں ویلے، جیڑھے ویلے مسالہ وچ ویندا پیا ہے۔ اے جوانی، اے ݙیکھو مسالے دی فٹنگ مٹنگ، ساری مشین دا سین تہاکوں ݙکھا کے مہمان آ چکن۔ تے ہر کوئی ملدا پئے، ݙٹھے نے۔ اے ݙیکھو گھوٹ صاحب دے سنگت ساتھ آ چکی، کم کاج کرواواں نا۔ دیہاتی کلچر تو کوئی نہیں، سین پیارے پیارے نہیں کراواں انشاءاللہ۔ اے چیک کرو، اے نے گھوٹ، ساݙا چاچا، ایکوں کم کرنا۔ حالات چیک کرو۔ آدھن دیہات والے سوکھے ہوندے، دیہات والے اوکھے ہوندے، جے تاݨی ڄݨے دی شادی نہیں تھیندی، اتنے تاݨی اوکھے۔ سارا کوئی سوکھ کام کا۔ اے چیک کرو تاں اے آئیاں سیمنٹ ڈرم سالے جاں بھریاں رہیاں۔ اٹاں نے حال فرمے مرمے جڑے رہے، فرمے مرمے فٹ کر کے اتھاں آ کے مال مطلب ہے، جیکوں سرائیکی آہدن سیمنٹ ہر شے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سارا کم کار تھیندا پئے۔ کمنٹ لازمی ݙسݨے اڄ دا ولاگ تہاکوں کیویں لڳدا پئے۔ مال چیک کرو تے کتنے بݨدا کھڑے، پروں بجری، سیمنٹ، ہار تے ریت، مٹی رلدی کھڑی ہار جی کتنے۔ مال چیک کرو تے بݨدا۔ استاد مطلب نال کھڑے دیا۔ خیال کیتی ہویا، تھی نہ ونڄے۔ فٹنگ اے تھیندی پئی ہے، سارا لوک ساری آ۔ اے چیک کرو، اتھاں آیا ہوا ݙیواں ریڑھی کوں، ریڑھی دی ہوا گھٹ، تے اتھاں ݙٹھے نے اے ٹرالی دا ٹائر، ٹھیک ہے، ذرا ہوا گھٹ ہی گھر کی ہوا ݙے، ݙٹھے نے، اے چیک کرو۔ اے چیک کرو، اے چیک کرو۔ اے بھری چکی ہے۔ ݙٹھے نے۔ چڑھ دیو۔ مارے چڑھا کے تے ݙیکھ۔ سیٹ ڈاؤن ݙیکھ، ݙٹھے نے کم کار کوں لڳا ودے۔ میں ہݨ کیمرے کوں اتھائیں بند کریندا پیاں۔ اے سارا مطلب ہے۔ شادی کرے توں آلے میں رمضان خان دے کمرے بݨاݨ ݙے۔ بعد ہی ڈالر ہک نہیں کما۔ ہݨ ابو چلݨا پیا۔ میں کہ سارا دے شاؤٹ آؤٹ کیتے، میں ابو دا شاؤٹ آؤٹ گھنݨا پئے ڳیا، او آکھیا رہݨ ݙے۔ 10، 15 منٹ دکان تے ڳیاں، دکان تے کدھر ہوا موا ونڄ لوائی، ہݨ اتھاں کم سارا چکیج ڳیا، مستریاں شستریاں، لوہار شوہار، سارا کجھ ماحول اڄ تہاکوں دیہاتی کلچر دی، کیویں کمرے بݨدن، کیویں سارا کجھ تہاکوں ݙکھاواں۔ ون، ٹو، تھری، گو۔ اے چیک کرو۔ اے وچ مطلب سلیں ملیں لڳ جانے تاں، اے تاں پکا مطلب ہے۔ ݙاڈھا جان۔ ریت کوں۔ اے مشین دی ریت سٹیندے، ولا مسالہ بݨدے، ولا مال بݨ کے، ولا مطلب آندے۔ اوکے، اے کوں چیک کرو، اے سارا کم تھی ڳئے۔ گھنٹے ݙیڈھ دا کم ہے، بس سارا کم ٹاپ 10 دے وچ۔ کمرے بݨدن تے ڳبھرو دی شادی کریندے پئے۔ اے تاں کوارا غلطی۔ اتھوں دا سین ݙیکھو۔ اے چاچے دا مہمان، مطلب سنگتی ہے ٻیٹھے۔ اے ݙٹھے نے۔ چاچا سوکھ کانی، گرمی دا قہر ہے، کم نکلدا نہیں، اصل ڳالھ ہے۔ کم نکلے تاں ٹھیک ہے۔ اتھے چکران ٻیٹھے۔ میں کم کراوݨا ہے میرا سڳے یار ہے، میرا اوکھا تھیا پیا، میں کہنا یار ہݨ کم کرو۔ بھا لڳدی آیا تے چٹے جوڑے لا کے ٻیٹھے۔ چٹا جوڑا کتھے؟ ہوا پہ ݙیکھ، چٹا جوڑا ہے۔ ݙیکھ تے ݙسدا تاں ایویں۔ او تاں کم کریندا رہ ڳیا۔ میں تاں کم کرݨا۔ اچھا ٹھیک ہے، اوکے دی رپورٹ ہے۔ مجید ڈون کوں اڄ کم کریندا ݙٹھا ہی نے۔ آہدے ٻیاں چار شادیاں ہوون ڳیاں۔ مطلب ڳالھ ہے۔ ولاگ دی آہدے ٻیاں چار شادیاں ہوون۔ اے چیک کرو، مشین پیک تھی ڳئی تاں۔ گرمی کولو کیمرہ کم۔ گرمی تو چھوڑ، گرمی نہیں تھی۔ اچھا، ہݨ فرماؤ۔ میں کہ سر یار ہے بانا۔ ہاں۔ تو کرنی شادی۔ اچھا۔ میں چھوہر ٻیٹھی نے۔ رشتے واسطے اسے دا کرنی ہے شادی۔ تے محنتی بندہ ہے، ایندا ڈالا مالا اپݨا ہے۔ کاروبار اپݨا ہے، مطلب ڳالھ ہے۔ کوڑ موڑ کو نہیں، ڈالا بندی کھاوے ٻاہروں کھڑے۔ ہاں۔ ڈالا تاں کرایہ تے چکی ودے۔ کرایہ تے چکی ودے۔ لمبا کر موبائل۔ اچھا۔ شادی کرنی ہے نا تائیں۔ بھائی قسمت دماغ کرنی۔ بھائی قسمت دماغ۔ او ہے زمیندار۔ رمضو تو زمیندار پرنیندا پئے۔ ارائیں قوم دی پرنیندا پئے۔ فقیر نہیں ہوئے، جیڑھی اپݨا آپ وسیلہ کرے۔ روزی کرا۔ شام دا ہی کوئی روزی کرا، ہی کوئی کھواوے۔ گھوٹ صاحب بڑے کو کم کرانا ݙٹھے نے، دیہات والے ایویں گھوٹ پہلو پہلو کم کار کرانا تے بعد ہی گھوٹ تے بڑدن۔ اے شہری شہر والا دیہاتی کلچر نہیں ہے، بس نوکری دے ویلے تے کمرے بڑے تے بس آپ۔ ہاں، اے ݙیکھو، اے مجید ڈون میرا پیا۔